سوائے حضرت انسان اپنی موت کو بھول جاتا ہے، باقی روئے زمین کی کوئی چیز ایسی نہیں ہے جس کو اپنی موت یاد نہیں ہے. یہ صرف حضرت انسان موت کو بھولتا ہے، باقی سب کو موت یاد ہے. بلکہ باقاعدہ ایک روایت ملتی ہے کہ ایک دن حضرت امیر المومنین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بازار گئے تھے، اونٹ آپے سے باہر ہو گیا تھا. اب آپ کو پتہ ہے حضرت یہاں وہ پنجابی کہتے ہیں لیلا پھوڑ ہو جائے تو نہیں سمجھ جاتا کسی کو. تو اگر اونٹ بدک جائے تو اس کو کون کنٹرول کرے گا؟ اتنا قد آور جانور ہے وہ، اب اس کو کون کنٹرول کرے؟ سنبھالا ہی نہیں جا رہا کسی سے، ہیں جی. وہ ادھر بھاگ رہا ہے، ادھر بھاگ رہا ہے. حضرت امیر المومنین حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آگے بڑھے، آپ نے اس کا کان پکڑ لیا، اس کے کان میں کچھ کہا تو وہ لکھا ہے وہیں کھڑا ہو گیا، ہیں جی. پھر وہیں بیٹھ گیا اور ایک دو دن کے بعد وہیں بیٹھے بیٹھے ہی مر گیا. لوگ بڑے حیران ہوئے. وہ سارے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ میں حاضر ہوئے، عرض کی حضور آپ کو یاد ہے وہ اونٹ جو آپے سے باہر ہو گیا تھا؟ ہاں. آپ نے اس کے کان میں کچھ کہا تھا؟ آپ نے فرمایا ہاں. تو حضور وہ وہیں کھڑا ہو گیا، پھر وہیں بیٹھ گیا اور ایک دو دن کے بعد وہیں مر گیا. آپ نے اس کے کان میں کیا کہا تھا؟ تو آپ نے فرمایا تھے میں نے اس کو کہا تھا کیوں اینا پوڑ ہوئے ہیں، مرنا نہیں یاد؟ کیوں اینا پوڑ ہوئے ہیں، مرنا نہیں یاد ہے؟ یہ صرف حضرت انسان ہے جو موت کو بھول چکا ہے حضرت، باقی سب کو یاد ہے، باقی سب کو یاد. یہ ہم بھول گئے ہیں حضرت، کیسی بھی جانا ہے تو ہے، یہ ہم بھول گئے ہیں. اسی لیے تو حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ تعالیٰ علیہ نے کہا تھا نا، کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا. کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا. کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی گرم ریت تے تھل چلیا. کوئی بھول گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد حال چلیا. غلام فریدہ ایتھے سب مسافر نہیں، کوئی اج چلیا کوئی کل چلیا. جانا تو ہے حضرت صاحب. پھر میاں محمد بخش صاحب بھی بولے، آپ نے پھر کیا فرمایا؟ آپ نے فرمایا اچے ٹبے شیراں ملے تے تھل ملے مرغائیاں، چاراں نکراں موت نے ملیاں، فضل کری رب سائیاں. پھر میاں صاحب بولے حضرت، آپ فرماتے ہیں کالے وال مسافر ہوئے، چٹیاں ڈیرے لائے، ویکھ محمد بخشا موت سنہے آئے. پھر حضرت بابا فرید بولے، آپ فرماتے ہیں اٹھ فریدہ ستیا چاڑو دے مسیت، تو ستا رب جاگدا تیری ڈاڈے نال پریت. اٹھ فریدہ ستیا او تیری داڑھی آیا بور، اگا آ گیا نیڑے پچھا رہ گیا دور. لیکن کیا کریں حضرت جی، کو ماننے کو تیار ہی نہیں ہے. اور نہیں آیا مولویاں دیاں گلاں، ٹھیک ہے ایتھے ہی رکھو، یعنی مولویوں نے اور کام ہی کوئی نہیں ہے. اور نہیں بھائی، یہ مولویوں کی باتیں نہیں ہیں، یہ اللہ اور اللہ کے رسول کی باتیں ہیں. یہ مولویوں کی باتیں نہیں ہیں، یہ اللہ اور اللہ کے رسول کی باتیں. ہاں حق ہے موت حضرت، موت. اور یہ کوئی مایوسی نہیں، یہ تو دلیری ہے حضرت. مرنا ہے اور ایک ہی دن مرنا ہے، بس روز نہیں مرنا حضرت، ایک ہی دن مرنا ہے. یہ تو دلیری ہے حضرت، یہ کوئی مایوسی نہیں ہے. اور مرنا کس نے ہے حضرت جی؟ دنیا دار مرے گا، مومن نے کہاں مرنا ہے؟ اور بلیا سی مرنا نہیں، اور گور پیا کوئی اور. ہاں کون کہتا ہے کہ مومن مر گئے، کیسے چھوٹے اور اپنے گھر گئے. ہاں جی، مرنا تو ہم دنیا داروں نے ہے، اللہ والوں نے کہاں مرنا ہے؟ انہوں تو اپنے گھر جانا ہے. ہاں یہ نبی رہا دنیا سجن المؤمن، دنیا مومن کے لیے قید خانہ ہے. انہیں تو قید خانے سے چھوٹ کے اپنے اپنا اگلا معاملہ کرنا ہے. اسی لیے تو لکھا ہے، یہ حضرت سلطان ابراہیم بن ادہم رحمۃ اللہ تعالی علیہ، یہ وہ صوفی بزرگ ہیں کہ جنہوں نے اللہ جل شانہ کی محبت میں بلخ کی بادشاہی کو ٹھوکر ماری تھی. ہیں جی، ہم تو 5 روپے نہیں چھوڑتے ہیں، آپ نے بلخ کی بادشاہی کو ٹھوکر ماری تھی. چھوٹی بات نہیں ہے حضرت، محبت الہی میں بلخ کی بادشاہی کو ٹھوکر ماری تھی. اور کتابوں میں لکھا ہے کہ آہستہ آہستہ یہ قدرت کا ایک طریقہ کار تھا، آپ کو وہ لگتے رہے، وہ ٹھوکریں لگتی رہیں. لکھا ہے کہ ایک دن حضرت اپنے کمرے میں سوئے، اور حضرت کا کمرہ سب سے اوپر تھا، سیڑھیاں چڑھ کے سب سے اوپر آپ بادشاہ وقت کا کمرہ تھا. تو آپ لیٹے تھے تو کیا ہوا، پاس ایک بندہ بھاگتا ہوا گیا. تو حضرت اٹھ کھڑے ہوئے، بڑے حیران ہوئے، باہر پہرے دار کھڑے ہیں، یہ بندہ کیسے اندر آ گئے؟ آپ نے پہرے داروں کو بلایا، آپ نے فرمایا ابھی یہ بندہ بھاگتے ہوئے انہوں نے کہا حضور بھاگ آ ہی نہیں سکتا، ہم تو باہر رنگی تلواریں لیے کھڑے ہیں، بندہ اندر کیسے آ گیا؟
اچھا آپ نے فرمایا شاید میرا وہم ہوگا. آپ لیٹے تو چھت پہ نہ بھاگنے کی آوازیں آئیں. آپ سمجھ گئے نہیں بندہ تو ہے کوئی. ابھی آپ بیٹھے تھے تو بندہ پھر واپس بھاگتا ہوا آیا. آپ جلدی سے اترے, آپ نے بندے کا ہاتھ پکڑ دیا. آپ نے فرمایا بھائی تو کیا چھت پہ کر رہا ہے؟ وہ آگے سے کردہ حضور میرا اونٹ کو آج گیا تو میں چھت تے اونٹ لبن ڈیا. آپ نے فرمایا تیری مت تو نہیں ماری گئی؟ وہ کبھی اونٹ بھی چھتوں پہ ملے ہیں. وہ آگے سے پوچھتا ہے حضور اگر اونٹ چھتوں پہ نہیں ملتے تو پھر خدا بھی پلنگوں پہ نہیں ملتا. یہ کہہ کے وہ غائب ہو گیا. ایتھے کڑک کر کے سٹ بجی. اوہو میں یہ تو قدرت کی طرف سے مجھے سبق دیا گیا کہ پلنگ تے نہیں رب لبیا کدی, پلنگ تے نہیں رب لبدا کدی ہے جی. اور پھر لکھا ہے کہ حضرت کے اس پلنگ کی بھی کیفیت یہ تھی کہ حضرت جب اس پلنگ پہ لیٹتے تھے نا تو حضرت کے اس پلنگ پہ لیٹنے سے پہلے 2.5 من 100 کلو گلاب کی پتیاں بچھائی جاتی تھی حضرت. 2.5 من 100 کلو گلاب کی پتیاں حضرت کے پلنگ پہ بچھائی جاتی تھی. پہلے بھی جو پلنگ تھا وہ آپ کا اور میرا پلنگ نہیں تھا, وہ پہلے بھی بادشاہ وقت کا پلنگ تھا. اگر اس پہ 100 کلو گلاب کی پتیاں بچھائی گئی ہوں تو کیا نیند آتی ہوگی حضرت اس پہ, کیا ٹھنڈا ٹھنڈا نرم بستر ہوگا. وہ لکھا ہے کہ حضرت کی وہ خادمہ جو روز نا یہ پتیاں بچھاتی تھی, اس کی ڈیوٹی تھی روز پتیاں بچھانے کی حضرت کے بستر پہ, روز جو بچھاتی تھی. تو ایک دن دل میں خیال آیا آج ذرا چیک تے کریے بھلا کیویں دا بستر ہے, دیکھیے تو صحیح ذرا. تو ظاہر ہے سارا دن کام کیا ہوا تھا, تھکی تھی, بس بیچاری چیک کرنے لیٹی تو آنکھ لگ گئی. آنکھ کھلی کب؟ جب کوڑا پڑا ٹھاک کرتا وجود پہ, اٹھ کھڑی ہوئی, دیکھا حضرت بڑے غصے میں ہے, ساتھ جلاد بھی حضرت کی کابینہ بھی. فرمایا مار مار کے کوڑے اس کی کھال اتار دو, تیری اتنی جرت کہ تو ایک نوکرانی ہو کے میرے بستر پہ لیٹتی ہے. وہ کوڑے پڑنے شروع ہوئے تو بیچاری رون لگ پئی. لیکن تھوڑی دیر بعد لکھا ہے کہ اس نے رونا چھوڑا اور مسکرانے لگ پڑی. حضرت بھی بڑی جاندیدہ شخصیت کے مالک تھے, سیانے تھے بڑے. آپ نے جلاد کو اشارہ کیا بس کر, اس نے چھوڑ دیا. آپ نے پوچھا پہلے رون ڈئی سے ہوں اسی اے کی ہوئے؟ تو عرض کرتی حضور ظاہر ہے کوڑے پڑ رہے تھے, درد ہوئی رونا ہی تھا. آپ نے فرمایا نہیں اصل سوال یہ ہے کہ اسی کے ہوں. عرض کی تھی حضور کوڑے پڑ رہے تھے, درد ہو رہی تھی, رو رہی تھی, تو ایک خیال آ گیا تو میں اس وجہ سے مسکرائی ہوں. کیا خیال آیا؟ کہتی خیال یہ آیا کہ کوڑے پڑ رہے تھے, درد ہوئی, میں رو رہی تھی. میں نے کہا کیوں رون رہی ہیں؟ وہ تو چیک کرنے لی لیٹی ہے نا, سوندے رادے نہ نہیں نا لیٹی ہے, وہ چیک کرنے لیٹی ہیں. تے اینے پینڈے نے سوچ ہاں جڑا کئی سالاں تو سون ڈیا انہوں کنے پینے نے, جو کئی سالوں سے سو رہا ہے اس کو کتنے پڑیں گے؟ تو سونے کے ارادے سے لیٹی نہیں تھی, تو چیک کرنے لیٹی تھی. تو اتنے پڑے ہیں جو کئی سالوں سے سو رہا ہے, یہ بھی تو سوچنا اس کو کتنے پڑیں گے. پھر حضرت نے وہ بستر بھی چھوڑا, پھر حضرت نے وہ گھر بھی چھوڑا, اور پھر حضرت نے وہ فقیری چوغا پہنا, پھر حضور نے گدڑی پہنی ہے جو صوفیاء کا لباس ہے. اور حضرت جی یاد رکھنا, یہ قرآن میں اللہ فرماتے ہیں الشیطان یعدکم الفقر, شیطان ہمیں فقیری سے ڈراتا ہے. اوے کی کریں گا, اوے کی بنے گا, نہیں 2 نمبری چک کے رکھ کم ہے. یہ شیطان ڈراتا ہے نا ہمیں, نہیں کبھی نہ ڈرنا حضرت. الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء, ہیں جی, اور بے حیائی کا حکم دیتا, کبھی نہ ڈرنا حضرت جی. اور یہ میری بات یاد رکھنا حضرت جی, رب اور رب کے رسول علیہ الصلوۃ والسلام سے سودا کر کے دیکھنا, کبھی گھاٹے کا سودا نہیں ہوگا یہ. اور لکھا ہے جب حضرت سلطان ابراہیم بن ادہم رحمۃ اللہ تعالی علیہ نے چھوڑی نا بادشاہی بلخ کی, تو آپ نے گدڑی پہنی. تو ایک دن دریائے دجلہ کے کنارے بیٹھے حضرت اپنی گدڑی سی رہے تھے, تو آپ کے ماموں گزرے جو آپ کے بعد آ کے منہ ہے. تو ظاہر ہے حضرت جی پنیواں سی نا, نظر پڑی تو دل پہ بڑی چوٹ لگی ہو, ابراہیم ہے کی کیتا ہی ہو, اور بادشاہی بنے بادشاہ تو اب تیرا حال یہ ہے کہ تو نے اپنے کپڑے بھی خود ہی سینے ہیں. تو انہوں نے وہ قافلہ روکا اور آپ کے پاس آ کے کہتے ہیں ابراہیم چل اٹھ, اب بھی تخت تیرا انتظار کر رہا ہے, چل آ بیٹھ چل کے اپنے تخت پہ. آپ نے فرمایا نہیں ماموں, جڑی شاید چھڑ چھڑی سو چھڑ چھڑی. فرمایا چلیا چھڑ کے لبا کی. تو لکھا ہے کہ جو حضرت کی سوئی تھی نا جسے آپ گدڑی سی رہے تھے, آپ نے وہ دریا میں پھینک دی. ٹھیک ہے جی, او بھائی سوئی یہاں پھینک تو نہیں ملتی ہے, تو دریا میں پھینکی ہوئی سوئی کی کیا حیثیت ہے حضرت جی؟ پانی کی رفتار, پانی کی گہرائی ہے, پتہ نہیں چند لمحوں میں وہ پانی اس سوئی کو اٹھا کے کہاں سے کہاں لے گیا ہوگا. تو سوئی پھینک کے آپ نے کیا کیا, پانی کی مچھلیوں کو مخاطب کر کے آپ نے ارشاد فرمایا میری سوئی لے کے آؤ. تو لکھا ہے کہ ہزاروں سوئیوں
हजारों मछलियों ने अपने मुंह में सोने की सुइयां ली और पानी से मुंह बाहर निकाल लिया। आपने इरशाद फरमाया चलियो मैं तो पहले छड़ के बैठा हूँ, तुम फिर वही ले आई हो, मेरी सुई लाई जाए। तो लिखा है कि एक छोटी सी मछली ने ना अपने मुंह में हजरत की सुई ली और अपना मुंह पानी से बाहर निकाला। तो आपने उससे वो सुई पकड़ के ना अपने मामू को मुखातिब करके इरशाद फरमाया। आपने फरमाया मामू वो बात सही चंगी ही कि है चंगी है? हाँ मामू वो बात सही चंगी सी कि है चंगी है। इसलिए तो इकबाल ने कहा है ना हजरत, हमने तो सौदा ही बड़ा घाटे का किया। इसीलिए तो इकबाल ने कहा है, क्या किया है तूने मताए गुरूर का सौदा, जाए सौदा कीता ही तो कीता की है, रब ते रब दा रसूल छड़ के चार मरले ले नहीं और की लिया हजरत असी। किया है तूने मताए गुरूर का सौदा, फरेब सूदो ज़िया ला इलाहा इल्लल्लाह। ये मालो दौलत दुनिया ये रिश्ता ओ पैवंद, पुताने वहमो गुमा ला इलाहा इल्लल्लाह। खिरद हुई है जमानो मकान की जुन्नारी, ना जमान ना मकान ला इलाहा इल्लल्लाह। बुत है जमात की आस्तीनों में, मुझे है हुक्म अदा ला इलाहा इल्लल्लाह। ये दौर अपने बराहीम की तलाश में है, सनम कदा है जहां ला इलाहा इल्लल्लाह है। ये नगमा फसले गुलो लाला का नहीं पाबंद, बहार हो के खिजां ला इलाहा इल्लल्लाह है। अब बड़ा घाटे का सौदा किया है तुमने, बड़ा घाटे का सौदा किया है, हकीकत कह रहा हूँ आपको, बड़ा घाटे का सौदा किया। जांदी वारी क्या डरावना बनिया, डर दे हथ नहीं लांदे हैं, जिन्हां लई तू पाप कमाए किथे ने तेरे घर दे हैं जी। कोई गल ही नहीं होनी है। किसी ने जनाब जनाजे च काली पा देनी, किसी ने मंजी चुकने च काली पा देनी, घर भी मेरा ही होना, मैनू भी उन्होंने मेरे घर नहीं रहन देना है जी। किसी ने कहना नहीं जी जनाजा असर तो बाद रखो, किसी ने कहना नहीं मुर्दा इन्नी देर घर नहीं रखीदा, जोर तो बाद रखो, किसी ने कहना नहीं नहीं है भी टाइम बहुत है, अजकल जवाल का टाइम 11 बज के कुछ मिनट तो शुरू होने दिया, 11 बजे चुको। एक होर ने कहना जी 11 बजे चुकना है तो 10 चुक लो, फिर एक होर ने बोलना उन्हें कहना जी 10 बजे जो चुकना है तो 10 बजे जरा गर्मी हो जाती 9 बजे चुक लो है जी। ऐ फिर होना है जी है, फिर कुलों का खत्म होना है, फिर सारे काले आने आना है जनाब, मौलवी साहब ने तकरीर करते आना, फिर किसी ने बोल पड़ना और चलो मौलवी साहब बस करो फिर है की यार कख भी नहीं। इसीलिए फिर इकबाल ने क्या कहा, किया है तूने मताए गुरूर का सौदा, फरेब सूदो ज़िया ला इलाहा। ये मौलाना रूम रहमतुल्लाह तआला और शेख सादी, इन बुजुर्गों का हम पे बड़ा एहसान है। आप इनकी तसानीफ पढ़े ना तो उन्होंने बड़े बड़े औखे मसले आसान करके समझा दिए हैं, बड़े बड़े औखे मसले, मसनवी गुलस्तान बूस्तान, ठीक है जी, बड़े बड़े औखे मसले इन्होंने आसान करके हज़रत जी समझा दिए। ये मौलाना रूम फरमाते हैं कोई अमीर आदमी था, ठीक है जी, पैसा अल्लाह ने बड़ा दे रखा था, वक्त अखीरा आ गया, बाबे को पता चल गया कि अब मैंने ज्यादा देर जिंदा नहीं रहना, माल बड़ा है क्या करूं, मुंडे आगे से निकम्मे हैं, माल मैंने हलाल का कमाया है, वाहियातियां और अयाशियां ये करेंगे आगे जाके डांगे मुझे पड़ेंगी, क्या करूं। बंदा बड़ा दाना था, उसने कहा अपने पुत्र को बुला के ना उसने कहा ओए दो मनु दियो कागज ते 2 लिफाफे दियो। उसने दिए, एक पे उसने जनाब वसीयत लिख के ना उसको बंद करके छापर में डाला, उसको बंद किया और उस पर लिखा लिफाफे पे, इस वसीयत को तब पढ़ा जाए जब सारे मेरा जनाजा पढ़ने के लिए आ जाए, ठीक है जी। एक और वसीयत लिखी, उसको लिफाफे में बंद किया, उस पर लिखा इसको तब पढ़ा जाए जब मेरा जनाजा हो जाए। अब जाहिर है ये अमीर आदमी था। वैसे चलो मैं अक्सर जाना वहाँ मसला पूछना वहाँ मुरीद किया, जो मैं पहली बारी आया वहाँ, शायद मुरीद किया लेनो मसला पता हो। वैसे तुहानू मसला पता है, अमीर आदमी के जनाजे तो बहुता सवाब मिलता है, गरीब तो नहीं मिलता है। शायद भाई किसी को पता है मसला तो बता दो, गरीब आदमी के जनाजे पे सवाब नहीं मिलता तो फिर क्यों नहीं जाते उदा पढ़न। अमीर आदमी से तो बहुता मिल रहा है तो फिर उहदे क्यों सारे जाते हो। खुदा का खौफ खाया करो यार, गरीब आदमी के जनाजे तो जाता ही कोई नहीं है। चंगे भले बाहर खलोते हैं मैयत लंघदी हुई गई जाना ही, क्यों गरीब आदमी है मैनू तो कोई केड़ा काम है कोई। लेकिन अमीर आदमी
तौबा है भाई, अल्लाह दी पनाह। उधर भी इस तरह हुआ। अमीर आदमी था, सारा पिंड गया जनाजा पढ़न। वो मैयत रख दी गई, इमाम साहब मुसल्ला इमामत पे खड़े हो गए। अब बस जनाजा शुरू ही होने वाला था कि बाबे का बड़ा बेटा आ गया है। और मौलाना साहब को अर्ज करता है, हुजूर अब्बा जी ने 2 वसीयतां लिखी हैं। पहली लिख के लिफाफे उत्ते लिखिया सी, इनू उदू पढ़ना है कि तू सारे जनाजा पढ़न लई आ जान। तो हुण आ गए ने सारे, ते पढ़ो फिर बाद जनाजा पढ़नी। वो खोला ना, जब उसको खोल के पढ़ा तो उसमें लिखा था कि जो भी मेरा जनाजा पढ़ने के लिए आए और आके ना पढ़े तो मेरे सारे पैसे उसे दे दिए। ये पहली वसीयत थी बाबे की। वो जनाब मुफ्ती ते ही सारे ही ना जनाब, हैं मसले ते ही सारे ने घड़ के जेब च रखे दे ने। वो जनाब एक शुरू, वो जनाब जनाजा ते फर्जे कफाया है। हाँ 2-4 भी पढ़ लेंगे सारे दा हो जाना। जे ना पढ़ांगे तो बाबे दे पैसे लभने हैं। वो 1 2 3 4 सारा पिंड नुकरे जा खलोता, यही तो बाबा जी दे पैसे लेने। वो रह गए बाबे और यापी, मौलवी साहब ते बाबे दे मुंडे। बाबे दे मुंडिया ने आपस सलाह की, पैसे तो साडे ने, बाबा जी चंगा काम कर गए जाने। हुण हो कख नहीं सकता, कम से कम इन्ना तो करी ना, कोई थोड़े ਜਿਹੇ भी तो लईए ना विचों। वो की कीता, वो बाबे दे मुंडे भी जा खलोते उत्थे। हुण रह गए मौलवी साहब ते बाबे होरी कले। कलिया मौलवी होरी किवें जनाजा पढ़ाण? बड़े परेशान यार, की चंगी क्यामत आण वाली है नहीं बेवफाई जालमो। अब्बे नूं छड़ के परे जा खलोते हो पिंड वाले। चलो पिंड वाले दा खलोना तो एडा नहीं मैनूं तकलीफ दित्ती, लेकिन पुत्रां दे खलोण ने बड़ी तकलीफ दित्ती। ये की बई? मौलवी होरी बेचारे की करन कले। उधरों हजरत जी 4 मलंग पे लंघण, 1 गुरु 3 नाल चेले, 1 पीर 3 नाल मुरीद। वेख्या यार फरीद ही ने की अल कारिया तुम अल कारिया वमा अदराका मल कारिया यौम यकूनु नासु कल फराशिल मबसूस व तकूनुल जिबालु कल लिहनिल मनफूश फअम्मा मन साकुलत मवाजीनुहु फहुवा फी ईशतिर रादिया। जिदा उस दिन जिदा नेकियां वाला पलड़ा भारी होएगा, उदी जिंदगी उदी मर्जी दे मुताबिक होएगी। फहुवा फी ईशतिर रादिया। ओए कल नेकियां काम आनियां ने, आओ जिथे जाना है कोई 2 मिनट रेट पहुंच जाएंगे, आओ फरीद दा जनाजा पढ़िए। आए ते जनाजगा दी हालत ही वखरी। बाबे होरी मौलवी होरी ते सारा पिंड बमा बाबे दे मुंडियां। उन्हें पुछया कि बाबे होरां ने बई जनाजा नहीं पढ़न दे। उन्हें कहा जी बाबे होरां ने वसीयत की थी कि जेड़ा मेरा जनाजा पढ़न आए ते आके ना पढ़े ते मेरे सारे पैसे उन्होंने दे दिते जान। ए सारे बदबख्त हो ने, इन्हां नूं पैसे चाहिए ने, इन्हां नूं नेकी नहीं चाहिए। तो हुण तुसीं दसो बाबा जी की? उन्हें कहा अगे हो थुकदे नहीं आइंदे पैसे उत्ते जेड़े नेकी छड्ड के लभण। अगे हो असीं नेकी लैण आए हैं, सानूं नहीं पैसे चाहिए। अगे हो मौलवी होरी अगे होए, चारे पिछे खलोते जनाजा पढ़ के दुआ करके चले। बाबे होरां दा मुंडा फिर आ गया। जनाब बाबा जी ने 2 वसीयतां लिखियां ने। पहली कहा सी कि जनाजे तू पहले पढ़नी है, तो पढ़ कती है, हुण बस तुसीं जाओ ही पैसे वंडण लगे आपस च। ते दूजी उन्होंने कहा सी कि उदू पढ़नी जी तू जनाजा हो जाए। तो हुण क्योंकि जनाजा तुसीं पढ़िया है तो दूसरी वसीयत हुण तुसीं पढ़ लो कि की अब्बा जी ने लिखा। तो मौलाना रूम फरमाते हैं कि जब दूसरी वसीयत पढ़ी गई तो उसमें लिखा क्या था? मेरी पहली वसीयत मनसूख, मेरे सारे पैसे उनको दिए जाएं जिन्होंने जनाजा पढ़ा है। मौलाना रूम फरमाते हैं दुनियादारा तेरे नाल भी इंज ही होना है, तेरे नाल इंज ही होना है, तेरे नाल इंज ही होना है। तू रब दे रसूल ही छड्डिया ना, सारा कुछ लभना तेनू कख भी नहीं, फिर भी तेरे नाल इंज ही होना है। किया है तूने मताए गुरूर का सौदा, फरेब सूदो ज़िया ला इलाहा इल्लल्लाह। तेरे नाल इंज ही होना है। गड्डी तेरी उत्थे ही रहनी है, मज्जां तेरियां उत्थे ही बजियां होनियां, पैली तेरी उत्थे ही होनी है, जाना तो सिर्फ तू ही जाना है, तेरे नाल। हाँ चलो, मैं अब मेरे पास 15 मिनट रह गए हैं। मैं अब इसकी अपोजिट भी मैं बाप को सुना देता हूँ, ठीक है जी? तो जे करोगे तो फिर की होना है जी? ये भी मसनवी शरीफ ही है। मौलाना आप फरमाते हैं कि कोई बादशाह था, मिजाज उसका बड़ा अदबी था। होते हैं ना बादशाह, अदबी मिजाज भी होते, पढ़े लिखे भी लोग होते हैं। बड़ा अदबी मिजाज था बादशाह का। उसने अपने दरबार में जनाब वो सना खां, आलम दीन, जनाब
قرائے عظام، ٹھیک ہے جی، شعراء، ادیب سارے رکھے ہوئے تھے۔ ایک بادشاہ کے دربار میں تھا بیروپیہ، اس کا کام کیا تھا، مختلف روپ بدل کے نا تو اس نے آ کے بادشاہ کا جی بہلانا ہوتا تھا، بادشاہ کو خوش کرنا ہوتا سی، لیکن جب بھی کوئی بھیس بدل کے آتا نا وہ بادشاہ کے دربار میں تو بادشاہ اسے دیکھتے ہی مسکرا کے کہتا تو تے اپنا ہی بندہ ہے۔ ایک دن اس نے تنہائی میں بیٹھ کے سوچا، اس نے کہا لے بھائی میں تے جدو بھی بادشاہ سامنے ہولیا بدل کے گیا بادشاہ سلامت نے پہچان لیا ہے تے جی اینجی ٹردا رہا تے بادشاہ کتے کڑھائی نے کڈ ہی نہ دے مینوں، کہ تو تے اج تک میرے سامنے فن دا مظاہرہ نہیں کیتا ہے تے آ کے نہ تے جناب ہاتھ جوڑ کے بادشاہ سلامت دے سامنے کھلو گیا، عرض کردا حضور اگر جان کی امان پاؤں تو کچھ عرض کرو۔ بادشاہ نے کہا کی ہویا بھائی؟ عرض کیتی حضور جدوں بھی کو بھیس بدلے ہے نا تسی پہچان لیا ہے، جناب بڑے باریک نے، بڑے زیرک نے، تو پھر ہن کی کرنا ہے؟ حضور اس لیے آیا جی ایک موقع دو بس، ہن ایندار بھیس بدلاں گا کہ تسی پہچان نہیں سکو۔ بادشاہ نے مسکرا کے کہا ویکھ لے حضور ایک چانس بس۔ کہا اچھا بھائی اگر تو کامیاب ہو گیا نا میرے سامنے اپنے فن کا مظاہرہ کرنے میں تو جو مانگے گا دے دوں گا، جا بادشاہی بھی دے دوں گا، زبان دی تجھے، جا ایک ہی چانس ہے تیرے پاس۔ جناب وہ گھر آیا، میرے یار پگ لئی کہ کڈ کے جناب پگ شگ بنی، سارا تیار تور ہو کے جو آنے کا ایک واحد راستہ تھا نا گاؤں میں بادشاہ ادھر آنے کا، وہاں بیٹھ گیا۔ بندہ دانا تھا، بندہ ہوشیار تھا، پتہ تھا اس کو اللہ والوں کے انداز کیا ہوتے ہیں۔ آنکھیں بند کر لی اور کہنا شروع کر دیا اللہ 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 اللہ۔ وہ ایک بندہ بھی لنگیا، ویکھیا بابے ہوری آئے نے تے کردے کی نے اللہ۔ دوجا بندہ لنگیا، ویکھیا بابے ہوری آئی نے تے کردے کی نے اللہ۔ تیجا بندہ لنگیا، ویکھیا بابے ہوری آئے نے تے کردے کی نے اللہ۔ اینجیاں خبراں تے تانوں پتہ اڑدیاں بھی بڑی چھیتی کہ جناب وہ بابے ہوری آئے نے، پنڈ ٹر پیا جناب سارا بابے ہوراں دی۔ ہن جنہیں جنہیں جو بھی جیا سی نا، کسی نے دوہانے لائے سن، کسی نے کھکھڑیاں لائیاں سن، انہیں جاندیاں لے جانیاں، لیکن اگلے دن جا کے ویکھنیاں پے دوہانے کھکھڑیاں خراب ہو گئے نے، بابے نے ہاتھ نہیں لایا کسی چیز۔ لوگوں کے دل میں بابے کی عزت اور بڑی۔ اب خبر ہوتی ہوتی نا بادشاہ کے محل میں بھی گئی، حضور باہر کوئی اللہ والا ہے، کسی نہ کلام نہیں کرتا، بس نماز ٹائم اکھاں کھولدا ہے، نماز پڑھتا ہے با جماعت مسیتے جا کے پھر بہ کے تے اللہ اللہ کری جاندا۔ اب بادشاہ نے نہ کہا ٹھیک ہے، جسوس بلائے، انہوں نے کہا جاؤ ایدی ذرا 3 دن جسوسی کرو، اللہ والا کی کوئی شے ہے اور بھی ہوندی نا۔ میاں صاحب کہندے نے الا کاواں رنگ لے پر تے بن بن بیندے مور، ویکھ کے تک کے ہاتھ پھڑی مت نکلو کچھ اور ہے، اور بھی ہوندا نا جی وچ کوئی۔ انہوں نے کہا ویکھو اللہ والا ہے کہ کچھ اور تے نہیں۔ اب کیونکہ وہ بھی اندر کا بندہ تھا، اس کو پتا تھا یہ کام ہونا ہے، اس لیے اس نے کوئی ویک پوائنٹ نہیں دیا۔ جناب وہ جسوسا نے جا کے خبر دیتی جناب واقعی اللہ والا ہے۔ اب میں مختصر کر رہا ہوں اس کو تھوڑا سا۔ اب بادشاہ کا بھی پروگرام بننے لگ پڑا، جناب جانا ہے، ٹھیک ہے جی۔ اب بادشاہ کا جانا کوئی ذرا سوکھا کام نہیں ہے، مشکل ہوتا ہے ذرا۔ خیر وہ دن آ ہی گیا، بادشاہ بھی نکلا جناب۔ لوکاں نے آ کے بابے ہوراں نوں دسیا جناب اج تے بادشاہ سلامت تہاڈی زیارت کرنا آنڈے۔ ادھر اندروں ڈر گیا ذرا، انہوں نے کہا لے بھی اج امتحان ہی ہے سر، آج پتہ لگنا ہے تو کڈا کا فنکار ہے جی۔ لیکن کچھ بادشاہ بھی عقیدت میں آ رہا تھا، اس نے بھی اتنی باریک نظر سے نہیں دیکھا۔ بادشاہ آگے جناب بہ گیا، وہی اکھاں بند کر کے ڈریا ڈریا بیٹھا رہا۔ لگئی ہونی بادشاہ بولنا جا تو تے اپنا ہی بندہ ہے، ہونی لگئی بادشاہ بولنا، لیکن بادشاہ نہیں بولا۔ تھوڑی دیر بعد بادشاہ کہتا ہے جناب دعا کر دے۔ وہ ساج سا آیا، انہوں نے دعا کی تھی۔ بادشاہ نے جاتے ہوئے کچھ ہیرے جواہرات پیش کیے، انہوں نے کہا اٹھاؤ، اسی چھڈ کے بیٹھے ہیں تو سانو پھر ایسے پاسے بلانا ہے، چل لے جا، اٹاں روڑیاں دی لوڑ تینوں، سانو نہیں لوڑ کوئی۔ وہ بادشاہ بڑا متاثر ہو کے، جب بادشاہ تھوڑا دور نکل گیا نا تے اٹھیا تے بجلی آر جا کے بادشاہ دے پیر پھڑ لے تے کہندا کہ حضور اگر جان کی امان پاؤں تو کچھ عرض کرو۔ اب بادشاہ نو تے سمجھ نہ آئے، بادشاہ دے کاغذاں تے یہ بھی اللہ والا ہی سی۔ وہ بادشاہ پیچھے ہوئے، پیر چڑھائے، وہ پھر پیر پھڑے، حضور اگر جان کی امان پاؤں تو ایک راز کھول۔ وہ بادشاہ پھر پیچھے ہوئے تو پیر چڑھائے، نہ لگیا ہوئے اللہ والے ہو تسی، بادشاہ تھی اللہ والے ہو، میں دنیا دار ہاں، میرے پیر کیوں پھڑ دے ہو؟ وہ پھر پیچھے ہوئے،
وہ پھر پیر پھڑے, حضور اگر جان کی امان پاؤں تو ایک راز کھولو. آخر وہ بادشاہ نے کیا امان دیتی. ڈر سی نا کتے ایسا نہ ہوئے گسا چڑھے تو دھونی لوہاڑے. انہیں کیا امان دیتی بھائی, دس ہوں کی. انہیں جناب وہ پگ لائی, چادر شادر لائی, داڑھی لائی, تے اندروں اپنا ہی بندہ نکل آیا ہے. بڑا ران ہویا, انہیں کیا کمال کر چھڑے یار تم. میں کی تینوں تے سارا پنڈ نہیں پچھان سکے. لے بھی تینوں زبان دیتی سی, جے تم انہوں دھوکھا دین چ کامیاب ہو گیا نا تے جو منگے گا دے دیاں گا, بادشاہی بھی دے داں گا. ہن تو دس جو چاہیے کہ بادشاہی چاہیے. رو کے عرض کردہ حضور مینوں ککھ بھی نہیں چاہیے. انہیں کہا کیوں؟ میں نے کہا حضور تانوں کی دساں مینوں سارا کچھ ہی لب گیا جی. انہیں کہا تینوں کی لبا ہے, تو تے یہ کنگلے دا کنگلا ہی بیٹھا ہے, کی لبا تینوں؟ تو وہ آگے سے کہتا ہے حضور تسی ویکھیا نہیں, یہ میں اللہ تے اللہ دے رسول نہ لو نہیں لائی ہے. جنہاں نے لو لائی ہے میں صرف انہاں دا اولیاء بنایا سی. انہیں بادشاہ وقت لیا کے پیرے باہڑیا, جے لو لاواں گا تے کی کرے گا؟ اللہ یہ لو نہیں لائی ہے. جنہاں نے لو لائی ہے میں صرف انہاں دا اولیاء بنایا سی. انہیں بادشاہ وقت لیا کے میرے پیری باہڑے تے جے میں لو لاواں گا تو پھر کی کرے گا؟ اسی لیے تو وہ کسی صوفی شاعر نے کہا تھا نا, ہماری بے وفائی پر بھی وہ اتنا پیار کرتے ہیں. اگر ہم با وفا ہوتے تو کیا ہوتے ہیں؟ تو پھر یہ تو ہوا ہی نہیں نا, کچھ پوچھا ہو تو پھر اس کا جواب نہ آیا. تو جواب کیا آیا؟ اور دل تو کیا چیز ہے ہم روحوں میں اترے ہوتے, تو نے چاہا ہی نہیں چاہنے والوں کی طرح. تو چاہیا ہی نہیں ہے, مرید کے آلے ہو ساڑھے کا ٹائم ہی نہیں رب واسطے جی. نہ یار, اپنا اپنا وقت ضائع نہ کرو. ہمیشہ ہر بندہ حضرت گل گوڈے بن لئیو کی اوتھے عملاں دے ہونے جے نبیڑے کسے نہیں تیری ذات پوچھنی ہے. مت اوتھے فرشتے نو آکھو جی میرے کول اینی پیلی ایک قلعہ میں تینوں دے دیاں گا, مینوں ککھ نہ آکھو, کوئی گل ہی نہیں جی ہونی اوتھے. اوتھے عملاں دے ہونے نے نبیڑے کسے نہیں تیری ذات پوچھنی. اوتھے نماز دی گل ہونی جی, اوتھے قرآن پاک دی گل ہونی جی, اوتھے ذکر دی گل ہونی جی, اوتھے فکر دی گل ہونی جی. اوتھے پوچھیا جانا جے 10 کسے ماڑے دے کام آیا ہے, 10 سانوں کنا یاد کیتا سی, 10 ساڑے محبوب تے کنی واری درود پڑھیا سی. آج کر لو حضرت, وقت بہت تیزی دے نال گزردا, بہت تیزی دے نال نہیں. آج قدر کرو حضرت وقت دی, آج قدر کرو وقت دی. میں جڑی تانوں درود شریف دے والے نال آخری گل سنانی پھر انشاءاللہ ساڈا ٹائم ختم ہو گیا, گھنٹہ انشاءاللہ. وہ جڑے بابے ہوئی سن نا ساڈے اوتھے, جنہاں تو گل شروع ہوئی تے پھر ٹر پئی ادھر نوں, تو میرے نال بڑا حضرت دا پیار سی. میں ایک دن ایسے طرح جڑا نا وہ لاہورو سیالکوٹ آیا تے شاید حضرت نے دیکھ لیا ہوئے گا کتے, تے بچہ بھیج کے نا مینوں بلایا قبرستان. تے میں گیا تے انتہر سردی دا اینڈ ہے, لیکن دسمبر سی اور پورے زور تے سردی سی. اور ادو سردی پیندی بھی بڑی سی حضرت, اور سردی دا دورانیہ بھی لمبا ہوندا سی. مارچ اپریل تک حضرت ٹھنڈ جاندی ہوندی سی. اس طرح ویکھو نا کڈا گرم دن ہے, اس طرح نہیں, اچھی خاصی سر 2000 میرا 2 یا 3 دی گل ہے. تے میں گیا تے مینوں 1000 دا نوٹ دے کے نا پھڑا کے پھر بعد چ کہندے نے مولوی ساڈا جے کہیے تے کام کر دیو گے. میں جناب تسی 1000 کام دسو سی وہ بھی کر دیں. کیا لگے یار میں تے ہن خیر لاہور جا نہیں سکدا, تے توں لاہور آندا جاندا رہنا ہے, تے لاہور ایک مزار ہے بابا چھتڑی والی سرکار. لاہور جاؤ نا 32 چونک لنگ کے اگے واہ بھائی منارے پاکستان تو تھوڑا پیچھے ایسے لیندے والی سائڈ تے سڑک تے کدی مزار ہوندا سی. جو پھر سڑک دی تسی ہوئی نا میٹرو ٹرین بنی, پھر مزار اتھوں جڑا نا راوی دے کنارے تبدیل ہو گیا, ادو اتھے ہی ہوندا سی. ہن فرمان لگے یار اتھے بابا چھتڑی والی سرکار ایک مجذوب بزرگ بیٹھے نے, تے ٹھنڈ بڑی ہے تے انہاں دے کول کوئی کمبل شمبل نہیں ہے اتنے لے. دیکھو نا میری ذرا چادر ہے تے کوئی ایڈی اچھی کوالٹی دی نہیں, گرم نہیں ہے نہیں. تو انہوں فرمان لگے ذرا گرم کمبل ٹائپ چادر لینی, گرم ذرا ٹھنڈ کجے جڑی نا, تے اے تو لے کے نا تیرا کام میں ساڑے لو چادر دینی بابے.
ہوں انہوں نے 1000 دتا, میں 1000 لے کے تے لاہور آ گیا. تے اوہیں تے حضرت جی 1000 روپے کی گرم چادر تو نہیں لبھی, ادو بھی نہیں لبھی تو ہوں بھی نہیں لبھی کوئی. ٹھیک ہے جی. لیکن یہ کہ لاہور دے وچ ایک بڑا اچھا آپشن موجود ہے لنڈے دا. لنڈے تھی ٹر جو نا تو بڑیاں بڑیاں قیمتی شیواں بھی جڑی نا بندے ذرا ٹھیک ہی لب جاندی. اسی حضرت جی لنڈے ٹر گئے. اتنے جناب اپنے ایک خان بھائی نال اسی بحث کر کے تے 800 جڑا نا ایک چادر لے لی. ٹھیک ہے جی. 200 بچ گیا, وہ میں جیب چ پا لیا. اور ارادہ سی کہ جدو سیالکوٹ واپس جاواں گے تو جا کے بابے ہوراں نوں دیاں گے تے بابے ہوری خوش ہو. او مدرسے چادر لے آندی. پھر دل چ خیال آیا یار اللہ دے دوست نے چادر لینی, پتہ نہیں پا کے نہ پا کے نجاست غلیظہ ہے خفیفہ ہے کی حالات نے. خیر اسی وہ چادر دھوتی بھی, پھر اسی جڑا نا جناب سکنے پایا. ظاہر ٹھنڈ بڑی سی, انہیں کو تھوڑا ٹائم لیا سکدے ہیں. خیر چادر سک گئی تو اسی رکشے تے بیٹھے تے اثر دی نماز پڑھ کے چادر دیں بابا چھتڑی والی سرکار پہنچ گیا. ٹھیک ہے جی. جدو مزار پہنچے نا تو اس ویلے اتنے کوئی بھی نہیں سی ہے, کیونکہ کام دا ویلا سی. ساڈے ادھر اسی اثر ویلے ذرا ویلے ہو گئے ہونے, لاہور ذرا اثر ویلے کام گرم ہویا ہوندا ہے, کیونکہ 1 بجے تو شروع ہوندے نے. تے او جناب اتنے کوئی بھی نہیں سی ہے. ایک ہی بندہ اکھاں بند کر کے بیٹھا ہی مزار شریف تے, چپ. لیکن وہ چپ وچ بھی اینا روب کہ حوصلہ ہی نہ پوے پوچھن دا کہ پا جی تسی مجذوب. لیکن حضرت وہ چپ بھی چپ آکھے کہ میں ہی مجذوب. بہرحال پھر بھی میں ادھر ادھر لوگوں نے بڑا پوچھا, کسی نے کوئی مقبول جواب ہی نہیں دیتا. ہوں مغرب ویلے اسی مدرسے واپس پہنچنا سی. میں کی کیتا, چادر لے کے نا انج جی میں اپنے لتاں تے لئی, میں بابے ہوراں دے مونڈے تے دے چھڑی. میں چلو کچھ بولن گئی نا, نہیں بولے کوئی, اکھاں بند ہی رہی. پھر میں چادر انج کر چھڑی اتنے, پھر بھی نہیں بولے. میں تھوڑی دیر کھلوتا بھی رہا, پھر بھی نہیں بولے. میں ٹھیک ہے. پھر میں جان لگا تو پچھوں انہوں نے میری قمیض پھڑ لی. تو قمیض پھڑی تو میں کھلو گیا. کھلو کے میں انہوں نے ویکھیا تو پھر مینوں کہندے کی کہندے نے مولوی چادر تے دے چلے ہو, جڑا 200 بچیا وہ بھی تے دے کے جاؤ نا. چادر تے دے چلے ہو, جڑا 200 بچیا وہ بھی تے دے کے جاؤ نا. انہیں حضرت میرے پیراں تھلوں زمین کٹ چھڑی. 130 کلومیٹر دا فاصلہ ہے سیالکوٹ تے لاہور دا آپس. لیکن اس نبی علیہ السلام دے غلام نو اینا پتا سی کہ چادر دا 1000 ملے. پھر انہوں اینا بھی پتا سی کہ چادر 800 دی آئی ہے. پھر انہوں اینا بھی پتا سی کہ 200 ہے دی جیب وچ بھی ہے. تو میں کہا جی اینو اینا پتا ہے تو پھر حضور نبی علیہ السلام دا کی عالم ہوئے گا. اسی لیے تو کسی نے کہا تھا نا, چاہیں تو اشاروں سے اپنی کایا ہی پلٹ دیں دنیا کی, یہ شان ہے خدمت گاروں کی, سرکار کا علم کیا ہوگا. امتی جو کرے فریاد حال زار میں, ممکن نہیں خیر بشر کو خبر نہ ہو. لے خبر جلد کے غیروں کی طرف دھیان گیا, میرے آقا میرے مولا تیرے قربان گیا. اپنا وقت ضائع نہ کرو, نماز پڑھو, رب اور رب دے رسول علیہ الصلوۃ والسلام نہ لاؤ. وقت بڑی تیزی نال جاندا جی, بڑی تیزی نال جان دے. اللہ ساڈے سب تے اتے رحم فرمائے. اللہ سانو سب نو دین دی خدمت دی توفیق عطا فرمائے. اللہ سانو عقیدے دی درستگی عطا فرمائے. اور حضرت مسل کے حق اہل سنت و جماعت دے اتے اللہ سانو رکھے, اور اللہ ساڈا ایدے تے خاتمہ فرمائے. ٹھیک ہے جی. بڑا دھیان رکھنا ہے جی, جوان لی کھانے کل نہیں بہنا ہے. ٹھیک ہے جی. انہاں کل بہنا جنہاں کو خوشبو آندی ہے. نیک بندے دی صحبت ایویں جویں دکان تاراں, سودا نگت لئیے نہ لئیے پھلے آن ہزاراں. برے بندے دی صحبت ایویں جویں دکان لوہاراں, کپڑے لکھ کنج کنج بئیے چھٹے پہن ہزاراں. جی چنگیاں کل بہنا ہے, مندیاں کل نہیں بہنا. چنگیاں کل علماء کل بہو, صوفیاء کل بہو. نہیں کو لبدا کسی صوفی دے مزار تے ٹر جایا کرو. لیکن بھائی اینا دھیان رکھیو اندر صوفی ہوئے گھوڑا نہ دبیا ہوئے. آیا بھی بھائی بڑا ہے نا, پتہ ہے کہ واقعی صوفی اندر کوئی ہے جی. یہ بھی بڑا ہے نا, اللہ معافی دے, کوئی کٹ المی ہے جہاں پتہ ہے نہیں اندر واقعی صوفی ہے. آج نہ لبے تو کسی صوفی دی کتاب کھول لیا کرو. کشف المجوب کھول لی, تذکرۃ الاولیاء کھول لی.
لیکن بیٹھیا کرو کوئی چند کڑیاں اینا صوفیاں نال گزاریا کرو ہے ماشاءاللہ مرید کی آ گیا تھوڑے ہی اگے وے سرزمین لاہور مدینہ تو لولیا داتا صاحب اوتھے ہیں جی میاں میر صاحب اوتھے ہیں جی طاہر بندگی صاحب اوتھے ہیں وڈے وڈے پیر مکی اوتھے ہیں جی بی بی پاک دامنا اوتھے تھوڑا جہا اور جاؤ تو جناب اگے بابا بلا ہیں قصور شریف ہیں جی اگے تھوڑا اور جاؤ تو بابا بلے شاہ ہائے ہائے پھلاں دا تو عطر بنا عطر دا پھر تو کٹ دریا وچ پھر تو ڈبکیاں لا پھر بھی تیری بوڑ نہیں جانی پہلوں اپنی میں مکا ہے بابا بلے شاہ رحمت اللہ تعالی ہے بابا بلے شاہ بابا بلے شاہ کمال بابا بلے شاہ رحمت اللہ تعالی علیہ نے لکھا آپ فرماندے نے علموں بس کریوں یار اکو لف تیرے درکار علم ناندا وچ شمار جاندی عمر نہیں اعتبار علموں بس کریوں یار پڑھ پڑھ شیخ مشائخ کاویں الٹے مسئلے گھروں بتاویں بے علمانوں لٹ لٹ کھاویں جھوٹے سچے کریں قرار علموں بس کریوں یار اکو الف تیرے درکار الف تو کی مراد ہے اللہ ہے جی وہ تو سارے نوں ہی آندا ہے نا حضرت جی آپ فرماندے نے ایویں تو رولا پایا تینوں آندا نہیں اللہ کہنا بہ جا اور کہہ ایک واری دلوں اللہ پھر ویکھ کی نہیں ہوندا ہے حضرت ہے دریا ویخ وحدت دے وڑیا کمن کیراں دے وچ اڑیا شاہ عنایت لایا پار علموں بس کریوں یار ہے بابا بلے شاہ رحمت اللہ ماٹی جوڑا ماٹی گھوڑا ماٹی دا سوار ماٹی ماٹی نوں دوڑائے ماٹی دا کھڑکار ماٹی قدم کریندی یار چار سیاں رل کھیڈن لگیاں پنجویں وچ سردار کھیڑ کھوڑ مڑ ماٹی ہوئیاں پوندیاں پیر بسیار ماٹی قدم کریندی یار ماٹی دا کھڑکار ہے نہیں وہ بابا بلے شاہ رحمت اللہ تعالی جایا کرو حضرت بس علماء کل مزارات تے حاضری دا طریقہ سیکھ لو پھر جایا کرو انہاں پاک لوکاں دی بارگاہ حاضری دیا کرو